السلام علیکم ساچان، عید مبارک اکاں بلکاں۔ وعلیکم السلام، منی یک فائل وتی فائل۔ حالاں بدے، عید چون گوست؟ تڑے من بیال من سعدیہ رخسار وتی باقی کلاس میٹ دیستگاں، ایشان کجام شوقیں گد گورا عید؟ من زانی تئی چم عید ءَ دگرانی گدانا سکا، بلے گپے زانے، تئی بھی ماشاءاللہ شوقن۔ بل دے گزار ہاں، تو حالاں بدے تو عید ءَ چی چی کو؟ آن عید ءَ من سک باز انجوائے کتا، وتی درائیں دزگوار دیستگاں، سکا دیرا بعد سک انجوائے کتا۔ ارے من بیالاں چہ پاتما شریں دیما کپت۔ اڑے من بھی ندیستا، برن حالے گرنی۔ حال کن پاتما چون ئے؟ حال کن تو گار بوتگ ئے۔ حالاں بدے پاتما، تو بس گدے گئے۔ تئی عید ءِ گد تیار نہ بوتہ بلکیں۔ آؤ مہرجان، شکلا چہ لگی کہ گد تیار نہ بوتگاں مرزگے۔ پاتما بس انت مزاک۔ پادا وتی موڈا وش کن۔ بگو تو چی لوٹ ئے؟ من بائیتیا لوٹاں۔ شما آرتے کنے؟ پلیز بروئے بیارتے۔ پلیز منی بائیتیا بیارے منا بدیے۔ اوف یار، تو عیدی روچ نوں مارا ایموشنل مکن۔ چے گوشت تو ایموشنل؟ ای اولی عید انت کہ بائیتی مارا چہ دور انت۔ او ای گپا را 2 ماہ نبی شما بائیتیا دلا برت۔ بائیتی مئے ہما دزگوار بوتا کہ آئیا مئے وشی خاطرا چی چی نہ کتا۔ آ یار، بائیتی مئے ہما دزگوار بوتا کہ مئے وشی و تکلیفیاں گون بوتا۔ بائیتی وفاداری، بائیتی سمجھداری، بائیتی وش کندگ من بیہال کت نہ کناں، بوت کن شما بیہال بکنے۔ نا، بائیتی مئے دلان توکا ایں، مئے گوما بیہال نہ بی۔ بائیتی ءِ خواہش بوتا کہ من سی ایس ایس بکناں و وتا و وتی قوم و راجا دیما ببراں، اسپیشلی ہما جنک کہ وانگے پڑا پشتایاں، آ دیما بیایاں۔ بائیتی مرچی دورے تہا آہانی واسطہ یک آئیڈیلی بوتا۔ گڈا بیائے مرچی روچا بائیتی ءِ نام ءَ ایر کننے او پرائی دعا لوٹنے۔ خدا۔